لېكسىيىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋە داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2021-يىل 1-ئاينىڭ 10-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. كېمىل كېرسى ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: تۈركىيە ئىقتىسادىنىڭ ئېغىر ۋەزىيىتى، تۈركىيە بىلەن غەرب دۆلەتلىرى مۇناسىۋىتىنىڭ ئوساللىشىپ كېتىشى جەريانىدا ئىقتىسادىي ئامىل مۇھىم رول ئوينىدى. 2020-يىلى 10-ئايدا 39 دۆلەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بىرلەشمە خەت يېزىپ، جۇڭگونىڭ شىنجاڭدا يولغا قويغان سىياسىتىنى ئەيىبلىدى. چەت ئەللەردە تارقىلىپ يۈرگەن ئۇيغۇر پائالىيەتچىلەر مۇنداق كۆرسەتتى: بۇ تىرىشچانلىقلار قاتارىغا تۈركىيە جۇمھۇرىيىتى قاتنىشىشنى خالىمىدى. 39 دۆلەت قاتارىغا قاتنىشىشنى خالىمىدى. ئۆتكەن يىلى ئامېرىكىدا مەملىكەتلىك رادىيو ئىستانسىسى، NPR، بىر قېتىملىق خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى: تۈركىيە ھۆكۈمىتى تۆت نەپەر ئۇيغۇرنى تاجىكىستان ئارقىلىق جۇڭگوغا ئۆتكۈزۈپ بەردى. بۇنىڭ ئىچىدە زىننەتگۈل تۇرسۇن ۋە ئۇنىڭ ئەمدىلا ئايىغى چىققان ئىككى نەپەر پەرزەنتى بار ئىدى. جۇڭگو ساقچى تەرەپ بۇ بالىلارنى ئانىسى بىلەن قوشۇپ نەزەربەند قىلدى. مۇشۇ يەردە سوئال قوياي، ۋەتەنداش، دىققەت قىلىڭ. جۇڭگو ھۆكۈمىتى ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلسا، تۈركىيە ھۆكۈمىتىدىن تەلەپ قىلىدىغان، ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلىدىغان ئۇيغۇرلار كىم-كىملەر؟ جۇڭگو ھۆكۈمىتى قانداق ئۇيغۇرلارنى ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلىدۇ؟ مەسىلەن، ئۇيغۇرلارنى ئۆلتۈرگەن، دوللار بۇلاڭچىلىقى بىلەن شۇغۇللانغان قاتىللارنى ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلامدۇ؟ يوق. مەسىلەن، تۈركىيەدە پائالىيەت قىلىۋاتقان ئۇيغۇر سىياسىي پائالىيەتچىلىرىنى ياكى پائالىيەتچى ئۇيغۇر دېيىلگەنلەرنى خىتاي ھۆكۈمىتى ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلامدۇ؟ يوق. مەسىلىنىڭ ئېغىرلىق نۇقتىسى مانا مۇشۇ يەردە. نېمىشقا زىننەتگۈل بىلەن ئەمدىلا ئايىغى چىققان ئىككى نەپەر پەرزەنتىنى ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلدى جۇڭگو ھۆكۈمىتى؟ جۇڭگو ھۆكۈمىتى چاكىنىلىقتا شۇ دەرىجىگە چۈشۈپ قالدىما؟ ھازىر ھەر بىر ئۇيغۇر، قايسى ئەڭگىزلىك بولسۇن، ھەر بىر ئۇيغۇر خىتاينىڭ ئالدىدا خىتاي كېرەك قىلىدىغان، خىتاي ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلىدىغان ئۇيغۇردۇر. بىراق بۇ يەردە توختام كېلىشىم ئىمزالىنىۋاتىدۇ. بىر دۆلەت ئىككىنچى بىر دۆلەتتىن بىراۋنى ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلسا، تەلەپ قىلغان دۆلەت ئاۋۋال ئۇنىڭ جىنايىتىنى كۆرسىتىش كېرەك. جىنايىتىنى بەلگىلەش كېرەك. نېمىشقا ھازىرغىچە جۇڭگو ھۆكۈمىتى تۈركىيەدىن ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلىدىغان قاتىللار ياكى قاتىللارنى ئۆتكۈزۈپ بېرىش توغرىسىدا ھېچقانداق گەپ قىلمىدى ھازىرغىچە؟ ياكى سىياسىي پائالىيەت قىلدىما ئادەم، مانا ئۆتكۈزۈپ بەر دەپ ھېچقانداق بىر گەپ قىلمىدى ھازىرغىچە. دېمەك، گەپ قىلمىدى دېگەن سۆز ئوتتۇرىغا چىقمىدى. قىسقىسى، مېنىڭ خەۋىرىم يوق بۇنىڭدىن. خىتاي ھۆكۈمىتى تۈركىيەدىن ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلغان كىشى پەقەت زىننەتگۈل، ئۇنىڭ ئايىغى چىققان، ئەمدى ئايىغى چىققان ئىككى پەرزەنتىما؟ بۇنىڭ ئىچىدە نېمە سەۋەب باردۇ؟ تۈركىيە ھۆكۈمىتى چۈشەندۈرۈپ قويالامدىغاندۇ ئۇيغۇر جامائىتىگە؟ نېمە سەۋەب باردۇ؟ جۇڭگو ھۆكۈمىتى زادى تۈركىيەدە قانداق ئادەملەرنى تەلەپ قىلىدۇ، قانداق ئادەملەرنى تەلەپ قىلمايدۇ؟ مېنىڭ دېمەكچى بولغىنىم شۇغۇ. ئۇيغۇر جامائىتى ئاڭلاپ بېقىڭلار. خىتاي ھۆكۈمىتى تۈركىيەدىن ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلسا، زىننەتگۈل ۋە ئۇنىڭ ئىككى بالىسىمۇ؟ ياكى يەنە باشقا تەلەپ قىلىدىغان ئادەملەر بارمۇ؟ مەسىلە مانا مۇشۇ يەردە، ۋەتەندىشىم. بىز باشتا ئېيتتۇق، ئالدىمىزدىكى 2-ئايدا بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا تۈزۈلگەن ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمى. ئەمەلىيەتتە بۇنىڭ بېشىغا ئۇيغۇرلارنى ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمى دېسەكمۇ بولۇۋېرىدۇ. كېلىشىمى 2-ئايدا ئىمزا قويۇلىدۇ. تۈركىيە ئىمزا قويدى، پارلامېنت بۇنىڭغا دېيىلدى تۈنۈگۈنكى خەۋىرىمىزدە. خىتاي ھۆكۈمىتى ئىمزا قويۇپ بولدى، دېمەك، رەسمىيلەشتى دېگەن گەپ. ئەندىكى مەسىلە، سىز بىز مۇھاكىمە قىلىدىغان مەسىلە نېمە مەسىلە؟ كىمنى ئۆتكۈزۈپ بېرىدۇ؟ خىتاي ھۆكۈمىتى كىمنى تەلەپ قىلىدۇ؟ كىمنى ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلىدۇ؟ خىتاي ھۆكۈمىتى بېكىتكەن جىنايەتچىنى، زادى قانداق جىنايەتچىنى تۈركىيەدىن تەلەپ قىلىدۇ؟ نېمە؟ بۇ ئېغىر مەسىلە، ۋەتەنداش. گەپنىڭ ئوچۇقى، خىتاي ھۆكۈمىتى تۈركىيەدىن ئۆزىنىڭ ئادەملىرىنى ياكى خىتاي ئۈچۈن ئىشلەۋاتقان ئادەملەرنى ئۆتكۈزۈپ بېرىشنى ھەرگىز تەلەپ قىلمايدۇ. ئىگىسى يوق، ئىگە-چاقىسى يوق، ھىمايىچىسى يوق، يا يېنىدا يوق، يا بىساتىدا يوق بىچارە ئۇيغۇرلارنى. مەسىلەن، زىننەتگۈلدەك ئىككى پەرزەنتى ئەمدى ئايىغى چىققان زىننەتگۈلدەك ئۇيغۇرلارنى تەلەپ قىلىدۇ. شۇنداقمۇ؟ جۇڭگو ساقچىسى تەرەپ بۇ بالىلارنى ئانىسى بىلەن قوشۇپ نەزەربەند قىلدى. تۈركىيە كۆچمەنلەر ئىدارىسى ئۆتكەن يىل 9-ئايدا بايانات ئېلان قىلىپ، تۈركىيەنىڭ بىۋاسىتە ياكى ئۈچىنچى دۆلەت ئارقىلىق ئۇيغۇرلارنى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بەرگەنلىكىنى ئىنكار قىلدى. گەرچە تۈركىيە مەيدانىنى قايتا شەربىلەپ تۇرسىمۇ، لېكىن تۈركىيەدە ياشاۋاتقان بەزى ئۇيغۇرلار مۇنداق دېدى: ئەنقەرە بىلەن بېيجىڭ بىخەتەرلىك جەھەتتە مۇناسىۋەتلىرى كېڭىيىشكە باشلىدى. ئۇيغۇرلار، ئۇيغۇر مىللىتىنىڭ ئۇيغۇر مۇساپىرلىرىنى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىش توغرىسىدىكى ئەنسىرەشلىرى كۈچىيىشكە باشلىدى. مەن تۈركىيەنى ياخشى كۆرىمەن، دېدى بىر ئۇيغۇر يىگىت. مەن بۇ دۆلەتكە ھەرگىز قارشى تۇرۇپ باقمىدىم. كۆردىڭىزمۇ؟ مەن بۇ دۆلەتكە ھەرگىز قارشى تۇرۇپ باقمىدىم. مەن ھەر قانداق جىنايەت ۋە سەۋەنلىك سادىر قىلمىغان بولساممۇ، لېكىن مەن قولغا ئېلىنىشىمدىن، چېگرادىن قوغلاپ چىقىرىلىشىمدىن ئەنسىرەيمەن، دېدى ئىستانبۇلدا تىجارەت قىلىۋاتقان ئۇيغۇر سودىگەر ئېھسان قاراتال. كۆردىڭىزمۇ؟ تۈركىيەدە ياشاۋاتقان مانا بىغۇبار، ھېچقانداق جىنايەت ۋە جىنايى سۆز ھەرىكەتتە بولمىغان بىر ئىنسان ئەنسىرەۋاتىدۇ. مېنى چېگرادىن چىقىرىۋېتەرمۇ دەپ ئەنسىرەۋاتىدۇ. مېنى خىتايغا تاپشۇرۇپ بېرەرمۇ دەپ ئەنسىرەۋاتىدۇ. يەنە سوئال قوياي، دوللار بۇلاڭچىلىقى بىلەن قاتىللىق قىلغان قاتىللار نېمىشقا ئەنسىرىمەيدۇ؟ جۇڭگو ھۆكۈمىتى ئۇلارنى نېمىشقا قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلمايدۇ، مەن ئاڭلىمىدىم ھازىرغىچە. مەسىلە نەدە، ۋەتەنداش؟ ئۇيغۇر. ئاللانىڭ كالامى بىلەن ياشاۋاتقان ئۇيغۇر. سوئال قوي. سوئال قويۇپ باق، ئۇيغۇر.